بلے تو وش جوڑ ئے۔ الحمدللہ۔ وش بی۔ گلیں چاروکاں، مرچی ما اتکیں کیچا، تو مئے واجہیں برات ایں۔ تو ایشی ءَ یک شوکیں دکانے پچ کتا، ادا مارا شمارا زمستان ءِ ہرچ وڑیں چیز ادا دست کپت۔ اچھا، زمستان اتکا، گوریچ ایں، سردی ایں، مردم بایدیں ہمے سردی چیزانی نیمگا توجہ وتی بکن۔ تو ادا مئے شمئے اے دکان ءَ یعنی شوکیں چادر، شوکیں کوٹ اور بلوچی جو ہستیں، ہرچ بلوچی چادرے ہستیں، ادا ہم شمارا دست کپی وشیں نیاد۔ اچھا، واجہ، اے کجام علاقہ، یعنی کجام جاگہ آئی؟ تربت کیچ مکران، جان ایم شاپنگ سینٹر۔ اچھا۔ نزد مری ہوٹل، جی۔ اسلم شاہ مارکیٹ۔ اچھا، اچھا۔ شما اشکو کہ انا اے کجام جاگہ۔ بیا شمارا، ما شمارا چادراں پیش داریں کہ یعنی چادر کجام کجام قسم۔ گلیں چاروکاں، ادا یعنی اے قسم مثال بلوچی جو چادراں، اے بلوچی چادرے ہستیں۔ ہما وقت جو بلوچاں دزمال سرا کتگاں، ہمے اسٹائل ءَ یعنی ہستیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، چو باز ڈولداریں، خوشگواریں چادرے۔ اور دگہ جو ہستاں، ہم یعنی وشیں، شوکیں رنگیں چادراں۔ اے بلوچی بڈی چادر یعنی ہم ہستیں۔ اور دگہ قسمے ہستیں ادا، شام مثال اے نوکیں چادر، نیو چادر اتکا، وشیں نہاداں ہم شمارا دست کپی۔ اور ما نہاداں شمارا اے وجہ نہ گوشیں کہ شما وت بیائے، ماشاءاللہ ادا مثال اے طریقہ، ایشیا شال طریقہ ہم بوت کن اور بلوچی یعنی مثال شال ہم طریقہ بوت کن اور شوق یعنی سردی شمارا ہچ وڑیں کار نہ کن۔ اور مثال ایشیا دگہ یک اسٹائل یا کنا چو۔ اور اچھا، ماشاءاللہ، اے ہم بلاہیں، اے ہم شال ہے، ماشاءاللہ۔ ایوا، باز جوان، باز ڈولدار۔ گلیں چاروکاں، اللہ شمارا وش سلامت کن، ہمشی ما شمارا چادر پیش داشتاں۔ تو ما ادا وتی مثال دکان جو ایڈریس ہیں، ہم جالا لکھیں، نامے لکھیں اور نمبرے ہم دیں اور شمارا وش اتک کنیں، بیائے مئے کرا چادر۔